السلام عليكم مرغور سنگا، يا خير خيريات، طبيعتم خدير. سونا مرغوري جي زمونگا دا ویڈیو گوری زمونگا دا چینل سبسکرائب کے او سونا جي زمونگا مسافر رونا مونگا گوری مسافر رونا تا اول زمونگا دا طرف سپیشل دوا سلام سلام نفس رو را زمونگا دا چینل سبسکرائب کے ډیر ډیر مننه بای او ډیر ټیم کې تاسو مونږ سره ډایرک په ډایرک چار سدینا چوتی پولنا تاسو کلی تاسو خار بابا اوس را لیسو کسی نیولی دی ہاں تاسو مونگا سرا تاسو کلی او زمونگا کلی چار سدا خار تاتیش داریک پا داریک طول مسافر رونا اللہم خوشحال ساتا اورورا بس مسافر ہوڑیر کران گران کار دیو مانا خونی کی گرورا استاز دی اللہ دا خوصا وب او کی عبید سیف خدی اللہ کبانو لمراو تی ابل ارواستازو کتیش دیدے کی اوپوی سیلاب چرا غلی من اوبو کشی بھی ماشا لیکن باقی اوبو ویڈی رزیاتی غازمونگا چار سدی علاقہ دا چوتی پول لے پشاور روڈ طرف تاور روانی سونا مرگرین جو دمونگا دا ویڈیو بوری رو را دمونگا چینل سسکرائب کے دیرہ دیرہ مننہ